سموه حمير. حمير. حمير كي هو جاء لإسرائيل وحده، جاء وحده لإسرائيل، كان في إسرائيل. ايه جا وحده. أنا في الحروم ده كان وشبت كاخر. רגע בערבית. انت في أنا لبنان. في لبنان أنا قاعدة هكا في نقولوا الدخلة تاع الدار، جاء ذا زي حمير، قال لي وش حالك ستير؟ أنا بالحلوم في لبنان شفته كخل وقف وقال وش حالك ستير؟ وجاء مانيش عارفة، هو جاء كان في إسرائيل ورجع للسوق. ماشي أنا بحالوم. لين نشوف الحلوم في لبنان؟ كان شفت في لبنان العالين، شفت العباد رقدين. كيفاش يقولوا؟ يرقصوا. يرقصوا. أنا ودعت حالوم زي لو دعم ستارو. أنا نشوف العباد يبكوا. واي واي. كي. واي משהו מיוחד. قولي.